برادران عزیز، ما در گرمخانه اینوواسیونی ویتامین های تاجیکستان قرار داریم. گرمخانه ما زیاده از 2 گکتار و 20 سوتق را تشکیل میدهد. من این قسمتش بودیم در وقتی که مثلا محصولات های زیادی دیگر هم در بازار تاجیکستان داخل میشن با مانند همین شما رقابت پذیر بودن میتونن محصولات شما چگونه همین شما کنترل میکنید. همین نمودی قپکه استفاده بریم و شما خودتون دیده استفاده که ما همین هم خیلی داخل این میمونیم. اینجا حالا ما دیدیم که از نو با فکرم با کشت میگذارید. وقتی تمپراتور حرارت هوا در داخل گرمخانه از همه یعنی مینیمال نه باید که برای بادرین 15 درجه باشه. همین آب را شما در گرمخانه به همین شکل استفاده میبرید. دوستان عزیز، ما قرار داریم در شهر لیوکان در ویتامین های تاجیکستان که واقع به استاد سایمرود دولتوف است. حالا ما اینجا آمدیم که محصول دست استاد را در این سرزمین پیشنهادی شما سازیم. خواهش می‌سازم برنامه رو تا آخر تماشا ساخته ما رو ترک نسازید. فکر و اندیشه خود را حتما در کامنتاریا نویسید. نفرانی که میخواهید که گرمخانه های زمانوی سازید، از اون جمله گرمخانه های اینوواسیونی در بازار رقابت پذیر باشد، حتما برنامه رو تماشا کرده لایک رو بهش زن. اینجا پرنیک یا گرمخانه وجود دارد که تخمینا درازی او اگر خطا نکنم از 200 متر شاید زیادتر باشد. 260 متر. وابستگی این گرمخانه تعلقیت دارد به حاجی نصرالدین که کارگری استاد سایمرود دولت می باشد. لکن متخصص پیشبری ان همین ساحه برادر عزیز ما که ما رو راهنما می سازد میرزا یوسف است. سلام علیکم. خب رفتیم ببینیم که داخل اینجا چی است و مردم به چی کار بند هستند. اینا ببینید تخمینا بین 2-3 دقیقه با که همه چینک‌هاش قریب چنده بردگی هستند. از داخل ان همین گرمخانه اینوواسیونی خطا نکنم 6-7 کیلوگرم بادرنگ بامزه چیندم راست اینها را گرفته به دوشنبه شهر میبرم. دوستان عزیز، حالا ما درباره ان همین گرمخانه اینوواسیونی که متخصص و پیشبرنده ان همین سمت میرزا یوسف هست میخواهیم که معلومات دهند. خب برادر عزیز، این گرمخانه چی استحصال میکند، تا کدام مدت استحصال میکند و محصولات استحصال کردگی این گرمخانه بیشتر به کدام بازارهای تاجیکستان جا دارد؟ سلام علیکم تماشابینان عزیز. پیش از همه برادر عزیز فروخ نعمت رو به این گرمخانه خوش آمدید میگویم و چونی که شما خودتون شاهد بودید و دیدید گرمخانه ما زیاده از 2 گکتار و 20 سوتق را تشکیل میدهد. من این قسمتش بودرین یعنی از همه نوع‌های بهترین کدیه را ایگل ما این سال در فصل دوم کشت کردیم و شما شاهد اون گشتید که حالا با جمع آوری یعنی پولوک که بودرینگ مشغول هستیم و بعد از جمع آوری یعنی حاصل سیم از ماه دکمبر ما با کشت پمیدور آغاز میکنیم و سورت های اهم بهترین اینو اساسا سورت زمیره که در ولایت ختلون این خودش در اقلیم ولایت ختلون مطابق است. این محصولات شما در کدام بازارهای تاجیکستان راه مییابد؟ استعمال کننده ان همین محصولات بیشتر کارخانه ها قد شرطنامه داره یا خودتون میبرید میفروشید چگونه است؟ ما اساسا محصولات با تمام بازارهای جمهوری با وادی یعنی که کولاب اینجا ما شخصیت های تمامی صاحب کارانی که هستن اومده از همین داخل گرمخانه خودمون میبرن. بعد بازار مهرگان تمام بازار گپرزیم تا شهر خوجنده اومده از همین گرمخانه ما محصولات گرفته میبرن و شما چون که خودتون شاهد هستید هم از جهت مزه هم از جهت زیبایی هم پمیدور و هم بادرینگ هم طعم خوب دارد هم از جهت اکولوژی تازه هست.
нархгузорӣ ба анҳами маҳсулоти шумо смета мешавад, бале, ки пешниҳод мекунад ва дар вақте ки масалан маҳсулотҳои зиёди дигарам дар бозори Тоҷикистон дохил мешаванд ба монанди анҳами шумо рақобатпазир будан метавонанд маҳсулоти шумо чӣ гуна ҳамина шумо контрол мекунед? шумо чунае ки худатон медонед, ҳоло иқтисоди бозоргона ҳаст. иқтисоди бозоргона ина нархи бозор муайян мекунад. чанд қадаре ки нархи бозор ҳамон талабот нисбати ҳамин маҳсулот зиёд шавад, ина ҳама мо медонем ки нархи маҳсулот як миқдори муайян боло мерад ва талабот кам бошад. ҳаст пешниҳодот ҳаст дар системаи иқтисодиёт, ҳам талабот. ду қонуни бузургтар ина қонуне ҳастанд ки ина ҳамагони мо нақстар медонем. ба ҳамин хотир мо вобаста ба талаботи бозор, вале ман гуфта шумо ба метавонам ки мо назар ба дигар тоҷирон я назар ба дигар соҳибкорон мо нархи мо 50 дирам то 1 сомон фарқ мекунад. ба хотири чӣ? Ба хотири оне ки зарре бошад мо таъсири худро ба ҳамин нархи маҳсулотҳо мерасонем. нархгузорӣ мекунем бале, бо хотире ки саҳми арзандае дар ин сарзамини беҳуштосо дошта бошем. шумо чанд нафар кормандорик ва кормандонатон дар ҳоло зиёда аз 25-30 нафар мо кор мекунам. қисмати ҳамин коргарони асосӣ ҳастанд, 13 нафараш, боқимонда ино коргарои мафсимӣ ҳастанд. асосан занҳои ҳамин минтақа. хуб ҳамин масоҳате ки ҳоло мо қарор додем ҳамин парин чанд гектар ҳамин ҳастанд? масоҳате ки шумо дида истодед 1 гектар 5 сотик ҳаст. аз ҳамин 1 гектар 5 сотик зиёда аз 6 сотикаш танҳо раҳрав ҳаст, боқимондаш ҷои кишт аст. ана инҷа ҳоло мо дидем ки аз нав ба фикрам ба кишт мегузоред. бале. хуб ино тахминан дар муддати чанд рӯз ҳамина шумо метавонед ки боз ба истеҳсолот диҳед? мо муддати ин қонуни худи кишоварзӣ аст ки ақаллан 2 моҳ бояд ки дохили гармхона нағз дам гирад. чанд қадаре нағз дам гирад, ҳамин қадар ҳосилнокии замин баланд мешавад. ва чуное ки шумо дида истодед, ҳар як ҳамин пролёте ки ҳаст тахминан ин 30-35 метр ҳаст, ҳар як пролёт ҳамин ба мо як мошин пору мерехем. баъд аз пору рехтан мо ин ба об мемонем, баъд ина фрезер мезанем. ин баъди фрезер кардамо 20-25 рӯз бояд ки дам гирад. беҳтарин як чизи наве ки ман дар ин ҷо фаҳмидам, бояд аз рӯи қонуни кишоварзӣ замин бояд 2 моҳ дам гирад. деҳқонони бузург ва кормандони азиз, агар хоҳед ки маҳсули коратон натиҷаи хуб ба бор орад, ҳатман таҷрибаи гармхонаи инноватсионии витаминҳои Тоҷикистонро ки воқеъ дар вилояти Хатлон шаҳри Левакан қарор дорад истифода баред. бародар Мирзо Юсуф, шумо мо ба як савол мехостам ки мушаххас кӯтоҳакак ҷавоб диҳед. ҳамин ангиште ки дар ин ҷо барои гармхонаҳо ба истифода мебаред, чанд қадар дар як шабона рӯз истифода мебаред ва чанд тонна дар давоми моҳҳои муқаррар гардида шумо истифода месозед? шумо чуне ки устод Сайнур Давлатов дар яке аз баромадҳошон гуфтанд, фарқияти вилояти Хатлон назар ба вилояти Суғд, масалан агар ҳоло дар вилояти Суғд агар Тифлиса мавҷуд бошад, аз ҳамин моҳи октябр алоф кардана оғоз мекунад. вале дар вилояти Хатлон деҳқонон дар моҳи декабр бинед ки 2 моҳ эконом мешавад вақт. дигар масъала ин ки мана ҳоло мо агар хунукие ки бисёр 20-25 дараҷа шавад, мо дар як шабона рӯз то 3 тонна дар ҳамин котелни мо, яъне печка мо ангиш истифода мебарем ки муътадили, яъне ки дараҷа маҳсулоти бисёр нозук аст. ин помидор, бодринг бояд ки температура ҳарорати ҳаво дар дохили гармхона аз ҳама, яъне минималне бояд ки барои бодринг 15 дараҷа бошад. 15 дараҷа паст шавад, вай нашъунамои ҳамон бодринг нағз намешавад. мазаш ҳам мазаш вақте ки стресс мегирад, вай ба бисёр личени кардан дар. бинед агар фарзандатон хунук хӯрад, вай ба либоси ғафс мепӯшонед. бо вуҷуди оне ки шумо сразу либоси ғафс мепӯшонед, 1 соат 2 соат лозим аст. ҳамон маҳсулотам ҳамин хеле ранги кӯдак ҳастанд. помидор бошад то 10 дараҷа, 5-10 дараҷа ва ягон
کار نمیشود نه که ولی نشونامای خوب نمیکنن به همین خاطر فلوکی بسیار 25 20 درجه شود تا 3 تونه ما استفاده میبریم و اساسا خنوکی که از همه خنوک سخت میشود 10 15 روز است. در مدت همین 10 15 روز باید که حرارت گرمخانه معتدل نگاه داشته شود که هم محصول ضرر نبینه. دیگرش 1 تن 500 کیلو 600 کیلو 700 کیلو وابسته به حرارت هوا استفاده میبریم انگشت. این انگشت نوع عینی هست است، بیناد انگشت خوب هست و حرکت کتل ما یعنی که داخلی گرمخانه ما از دیگر گرمخانه ها در اون است که ما ونتیلاتور داریم، یعنی اباگریواتل داریم. وقتی که حرارت هوا تمپراتورش بلند میشد ما تمام ونتیلاتور رو پوش میکنیم، حرارت پس میشه و داخلی گرمخانه گرم میشه و من در آینده شما با این چیزا نشون میدم. در آینده یا حالا در داخلی گرمخانه گرم نیست. حوض آبی در اینجا قرار دارد. تخمینا اگر خطا نکنم 1-2 متر چکوریش 4 متر چکوری دارد و همین آب را شما در گرمخانه به همین شکل استفاده میبرید یا ما برادر عزیز در اینجا آب رو جمع میکنیم، بعد از جمع کردن با وسیله نساج راهی میکنیم در بطن 15 تونه در اونجا فیلتر میشود. برای چی؟ بسیار آدم سوال میکنن که اهمیت میشود که ما سر گرمخانه آبتیم و زمین آبتیم، چون که این بسیار چirkin هست. حساب چirkin بودنش ما سیستم کپل ارشین خاطر کار کرده ایستادیم، همون شلنگ ها محکم میکنه، یعنی که شلنگ محکم کرد ما دیگر ثمرناکی همین سیستم آب قطرگی خودش گم میکنه. وقتی شلنگ محکم شد آب نمیریزه، آب نریخت محصولات نشونمو نمیکنه. محصولات که نشونمو نکرد بسیار شخصیت هایی که میخوان که از سیستم باباگی به سیستم قطرگی گذارن باوریشون نسبت همین چیز کم میشود و همین خاطر ما همش به فیلتر مونده دستیم. آب تازه میکند، بعد تازه کردم بعد داخلی گرمخانه یعنی که با کپل نرشید تمام محصولات ما آب میاریم. شما تخمین کردگی هستید که همین 15 تن آب برای همین مساحتی که شما وجود داره 2 هکتار 20 سانتی گرمخانه 15 تن آب برای کپل نرشید میرسونه؟ نه، کپل نرشید به نمیرسونه. ما همین 15 تن آب وقتی که جمع میکنیم در مدت 15 دقیقه ما 50 سانتی با میتیم 50 سانتی با میتیم با پر میشود تازه میشود، یعنی فیلتر قطعی تازه میکنیم با بند میتیم سراز ما نمیتیم یک بار نمیشود چون که دولینش وای نمیشه. ممکن هم نیست یک بار آب میتید محصولات بسیار نازکی دارن. اگر که استه وقتی که آب میخورد ممکن اولی سیستم کپل با آب نغز میخورد آخرش بنی یعنی که دولینی گم میشه. به خاطر که ثمره خوب تیاد همین قسمت آب میتین هم ثمره خوب میتیاد هم سیستم همون آب قطرگی درست استفاده میشه. یعنی از اینجا بر میآید که یک درس است این برنامه برای شما که چگونه درست استفاده بردن نظام اینواسیونی قطره‌گیرانی است در این برنامه یا رقم ها رو میگذارم پیدا میسازید. برای همه نمودی محصولات از اون جمله پمیدور و بودرینگ که یک خیل آب است، مثلا شما تخمین میکنه که همین نظام قطرگی شما با چک میچکه 1 لیتر میچکه دو. میدونید در سیستم قطرگی در ولایت ختلان از همه پلانتاسیون بزرگی که موجود است این تعلق دارد به استان سیمرغ دولت. ما زیاده از 70 هکتار باغ پیستای بادام داریم در جماعت شهرک دوستی ناحیه جیهون که پروژه همش اینواسیون است، همش به سیستم آب قطرگی. چند هکتار گفته شما؟ زیاده از 70 هکتار یک جای بسیار به آب بود که استان سیمرغ دولت آباد کردن، باغ کردن و شخصیت هایی که 5 سال اونجا میگذشتن حالا بیان باور نمیکنن که اینقدر زیبا شده است. همش پیسته ترکی بادام است. بادام های بهترین هست، نفع های بهترین هست. این با کدام مقصد؟ با مقصدی که دهقانان آهسته همین چیزا رفته به چشم خود میبینن. از پلانتاسیون پیسته ما در تاجیکستان من باوری دارم که زیاد از 40-50 هکتار باغ پیسته بادام بنوشید. برای چی؟ با خاطر که استاد آدم شهرتمند که هستن وقتی که آدمو گوش میکنن تجربه میکنن اعتقاد دارن، یعنی که
ҳамон гуфти устодо боварӣ дорам. Ба ҳамин хотир вақте ки бисёр деҳқоно меранд мебиён назди мо мебинанд, мо мефаҳмем ки 10 дарахт ё 100 дарахт сарниҳол шинондааст. хеле бинед рӯз аз рӯз зиёда мумкин аст 50 гектар баъд аз бунёд кардани боғ бунёд шуда бошад. баъд аз бунёд кардани ҳамин гармхона мумкин зиёда аз 40-50 гектари дигар гармхонаҳои хурдак бунёд шудагиаст ки ин ҳам ба талаботи бозор барои таъмин кардани яъне маводи ғизои алалхусус бодирингу помидору курумут бисёр таъсири калон мерасонад. мо то андозаи маълумот дорем, то андозае медонем ҳоҷи Миршариф ва ҳамроҳи шумо маслиҳатҳо ройгон сурат мегирад. Бале. хуб, бештар кадом минтақаи Тоҷикистон ба ҳамин наҳолҳои шуморо ва таҷрибаи шуморо истифода мебарад? таҷрибаи мо ба минтақаи Кӯлоб, ба худи шаҳри Хуҷанд, ба дар ҳама гӯшаи Тоҷикистон бисёре ҳастанд. дар водии Ҳисор бурда шинондагӣ ҳастанд. бародарони азиз, қобили дастгирӣ ва қобили хурсандист ки чунин фардҳо дар Тоҷикистон тавлид шуданд ва дар гӯшаи Тоҷикистон бевосита хизмати софдилона месозанд, то ки Тоҷикистони мо бо гуфти пешвои муаззами миллат сарсабз бошад. ҳар яки мо ӯҳдадор ҳастем ки саҳми худро барои ин сарзамин ки хокаш аз тилло болотар аст гузорем. дӯстони азиз, ҳоло ин шакли коркард дар ҳолати тайёршавӣ қарор дорад ва мо низ як донае ки сурх ёфтем ҳоло кандем. ман ба шумо мехоҳам ки як беҳтарин ҳолатро нишон диҳам ва тахмин карда анҳаминро ҳисоб месозем ки чанд дона як наҳоли анҳамин хуб хато насозам помидор чанд дона дорад ва инро низ аз мутахассис Мирзо Юсуф низ пурсон мешавем. мазаш ранги помидор мехӯришу мешави бедор. гап нестай дар ин помидор ҳастай дар тамоми бозор. шеъра ҳӯзи навиштам. пулашро сираза гир биёр. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 дона помидор дар як наҳол. дастанги таҳисоб кун. ана ин сину ин хай сурхай ин команда нест. бародарони азиз, мо дар гармхонаи инноватсионии витаминҳои Тоҷикистон қарор дорем ва ҳамин мафҳуми инноватсионӣ гирифтани анҳамин гармхонаро мо аз мутахассис мехоҳем ки пурсон шавем. рафтем то ба саволи худ ҷавоби конкретӣ пайдо созем. тамошобинони азиз, биёед дуруст аҳамият медиҳем. ин якумин нишондиҳандаи гармхонаи инноватсионӣ будан аст ки ба мо мутахассис чунин гуфт: пардапӯш кардани болои гармхона. сабаб аз пардапӯш намудани болои гармхона дар он аст ки аз нурҳои офтоб анҳамон помидору бодирингеро ки мо дар ин ҷо кишт кардаем парвариш менамоем эмин медорад. тамошобинони азиз, биёед дуруст аҳамият диҳем. қариб болопӯшҳо болои моро ба пуррагӣ фаро гирифтанд.
با گفتی متخصص 6-8 دقیقه لازم است که این بالاپوش ها فضای بالای این گرمخانه را به پررگی فرا گیرند. بیایید ما به شما دستگاهی وصل کردن و کشتن این بالاپوش ها را پیشنهاد می سازیم. ببینید قریب همه بالای ما به شکل پره پوشانیده شده ایستاده است. این ونتیلاتورهایی رو که میبینید در اینجا دومین خصوصیت شباهت میدهند از گرمخانه اینوواسیونی که در اکثریت گرمخانه های کشور ما وجود ندارند و این ایده نیست از ایده های استاد سایمراد دولتوف به حساب میروند. ما تو اندازه میبینیم که نظام قطرگی توسط آن همین کپل ها جاری گردیده است و آب توسط آن همین کپل ها آمده و بیخی هر یک نمود پمیدور و بادرنگ تقسیم می شود. از این طرف میدودای ساخینه و گرمی رو وقتی گرم میشه خب بیاید اینجا خودتون پورا معلوماتی. خب تماشابینان عزیز، من یادرس به شما میسازم که این سیوم عامل نوآوری گرمخانه اینوواسیونی میباشد. ما دو تاش رو که دیدیم و سیومش رو پیشنهاد شما میسازیم و متخصص چی فونکسیا رو این اجرا میکند با شما گفته میگذارد. من اما شما سوالی با مورد دادید. در دیگر جا که گرمخانه بنا کرده بودیم، همین تروبه های گرمخانه در زمین خوابانده بودن. در زمین، یعنی که وقتی که در زمین خواب میرفت قریب 25-30 ساعت که زمینه همین تروبه میگرفتن. ما اینا در همین تنه ستون ها نصب کردیم. وقتی که رگروفته این اباگریواتل میگو، هم ونتیلاتور داره هم اباگریواتل، یعنی که آب گرم میشد ما اینا من اینجا محکم کنه که شده محکم میکنیم. آب که گرم میشد میکشیم، ونتیلاتور را در میگیریم، همین داخلی گرمخانه به گرمی هم میده. این وقتی که 25 تا 50 درجه گرمی که میخیزد در داخل تتلنی ما این استفاده میبریم. یعنی که این در زمستونه که 20-25 درجه میشود خنک میشود، این گرمخانه تیز گرم میکنه و شما دیده حالی شمال داده. وقتی که آب گرم میتد اینجا گرم میکند، آب گرم شد، آب گرم این در داخل گرمخانه پهن میکنه. این البته ما نمیگیم که نه تنها در گرمخانه ما هست، ممکن باشه در قسمت گرمخانه ما هست که نیست. نه با همین نظام مثلا در بیرون مثال در دیگر گرمخانه ها گفته در پایین بودن. بله و این تجربه از کجا شد؟ ایده از کجا شما پیدا شد؟ اینا متخصصین ما تحلیل کردن که من همین رهبر دیرکتور نمایندگی گرمخانه ما استاد عویض نصرودی چندین متخصصین سوال دادن که همین گرمخانه شما، یعنی که همین طرز سیستم گرمایی در داخل گرمخانه در اونجا چه خیلی بود، حالا چه خیلی تحلیل کردن که قریب 30 ساعتی زمین داخل گرمخانه فقط همین جای تروبه میرفت. به همین خاطر متخصصان خط یک جا با استاد دولت و خلاصه اومدیم این بهتر. برای چی؟ به خاطر اینکه ما با ثمره‌ناکی زمین ما با مهم نیست که ما 100 تا محصولات گیریم، مهم اون است که ما محصولات خوش صفت گیریم. یعنی این هم از اون شباهت میده که سیوم نظام اینوواسیونی است و ببینید نیز پرده ها در آخر نیز جمع شدن به نهایت خوب با مورد و از نگاه سیستم اقتصادی اگر گل زنیم ثمره‌ناک و قلای دونسته می شود. خب سه تا رو ما دیدیم. حالا
میخواستم که من نشون بدم. پیشتر بسیار دهقانان حالا وجود دارد، همین میبستن، من همین میبستم. بنابر سببی که ما خودم متخصص و همین چی ما تعلق دارد، ما با احتیاط میبندیم. ولی 10 نفر 15 نفر کارگر هر روز بالای سرش من نمیستید که نه تو ترنگ نبا. من اگه هم کشید ترنگ میشد. وقتی که ترنگ شد یعنی کوچک ضرر میبینه. کوچک ضرر دید یک روز درست پس قاق میشود. اگر در داخل گرمخانه بینید 1000 تا کوچک قاق شود 2 کیلو هم تیاد که یعنی از 2 تن محصولات ما چکار میکنیم؟ بای میتیم. ما به خلاصه اومدیم که در یک جای با متخصصمون که همین نمودی قپک استفاده بریم و شما خودتون دیده استفاده که ما همین هم خیلی داخل هم بمونیم. کوچک احتیاط میکند، هم کوچک به زمین نمیفرود، هم ضرر نمیبیند. این هم طرز کاری آسان است. مثال گرمخانه این همین خیلی به نظر آسان میتوبد. ممکن زیاده از 10-15 روز 10 نفر 12 نفر کارگر فقط به همین بستن کوچک مشغول می شود که هم خراجات زیادتی رو طلب میکنند، هم وقت بسیار رو میگیرند. ببینید که ما همین بنده زیاده از 4 سال استفاده میبریم. 4 سال و همین خپک ما استفاده میبریم. اگر خودش تنها استفاده بره 1 سال میبندیم، پایم با محکم میشود. دیگر کارگر اینا کشودن به وقت بسیار میرد، همینجاش میخیچن تمام. یعنی که صفتی همون رشته گم میشود. یعنی که هر سال 200 کیلو 150 کیلوگرم رشته در کار همه این به بندی درست است. و بینید شما البته سوها نقض درک میکنید. مقصد همین گرمخانه بنیاد کردن این به جای کار تامین کردن اهالی همین منطقه و مقصد اساسی استاد سایمرود دولت هم همین. شما هم چندین مرتبه در صحبت‌های استاد قرار داشته. استاد گفتن که اگر من گرمخانه نسازم دیگر ابیکت‌ها ساختمان کنم و دیگر کار کنم منفعت بی‌نهایت کلان می‌بینم. ولی استاد می‌خواهند که همین سازن هم خش تبارشون به جای کار تامین، هم اهالی منطقه به جای کار تامین می‌شود، هم دیگر دهقان‌ها اومده کم تجربه گرفته میکنن. خب ببینید دوستانی عزیز، این 4مین معیار اینواتسیونی در گرمخانه اینواتسیونی مشاهده گردید که بواسطه قلای نظررس و مهم می باشد و شکل استفاده کردن این در همین حال نیز باید به جای وصل گردد که برای کشیدن گرفتن این یعنی شاخه وجود داشته باشد که این رو نگاه دارد. دوستانی عزیز، ما حالا آمدیم رسیدیم به فرجام برنامه، یعنی یک تجربه از استاد سایمرود دولت که در شهر لیوکان پیشنهادی شما ساختن گرمخانه اینواتسیونی. من به نهایت منتداری خود رو به استاد به واسطه میرسانم و برای فکرهای نظررس رو پیشنهاد کردن سپاسگزار میباشم و این چنین وقتی برنامه ما رو رنگین ساخت و فکرهای سالم خود رو برای دیگرها پیشنهاد ساز و میرزا یوسف نیز هزار رحمت میگویم که ما رو برنامه رو رنگین ساخته و عقیده های سالمش رو برای بنیاد ساختنی ان همین نمودی نظام ها پیشنهاد گردیده است. رقم این رو میگذارم، وعده کرده است برای ما که رایگان مصلحت میدهد. همین طور نه؟ خب شما چی گفتنی هستید در خلاصه برنامه ما؟ پیش از همه منتداری خود رو با حکومت جمهوری تاجیکستان علاوه خصوص با اساسگزار اصول وحدت ملی پیشوای معظم ملت محترم جناب عالی میرسانم که تمام چنین شرایط ها رو اول برای صاحبکاران، برای همه ما جوانان تمام شرایط ها رو ساخته استادند و شرایط مهیا کرده استادند و رهبر معظم ملت رو باور میکنیم که ما جوانان در حقیقت برای آبادی وطن، برای شکوفایی این تاجیکستان عزیز تیار هستیم. همه وقت اون چیزی که از دستمون می آید ما میکنیم و این چنین با استاد سایمرود دولتوف که برای چنین کارخانه، برای چنین بنیاد کردن چنین گرمخانه ها ما بیناد منتدار هستیم که همین در همین منطقه اومده مثال
سرمایه‌گذاری میکنند، هم ما و هم اهالی همین منطقه چیکار میکنند؟ با جای کار تامین. این چنین منتداری خود را با حکومت شهر لیوکان، حکومت ولایت ختلان که پیوسته در پهلوی ما هستند، ما رو دستگیری کرده ایستادند. یعنی که ما تنها نیستیم. من در همه برآمدها میگم که گرمخانه از آن دولت نه، گرمخانه از آن همه ما. به خاطر چی؟ به خاطر اونه که در اینجا کار همه اهالی همین منطقه معاش میگیرد، ما معاش میگیریم. یک مهمان اومده از این دیدن میکند، یعنی که با گفتن نمیشود، هم گفتن هم کردن لازم، هم اینا در دیگر اهالی به نشان دادن در کار. من ببینید استاد سایمراد دولت بنیاد کردن، ما در اینجا کار فعالیت کرده ایستادیم، شما نشان داده ایستاد، شما نشان میدید. ببینید هم لال بعد از ساعت میگه هم یار نجی، باید که همین فونکسیون اگر جای خودش گیرد بعد پیشروی کار میشه. همه چیز کنید نشان دادن نتوانید، این به این حد مشکل است. برای تبلیغ شما، برای قدم رنجه کردن شما ما بیناد مندار هستیم. شما آمدید، ما همه وقت برای همه دهقان ها، برای مهمان ها همین دروازه ما باز هست. اون چیزی که به قدر امکان از دست ما میبیاد ما توصیه میتیم، مصلحت درست میتیم که همان دهقان یا همان شخصی که از ما توصیه میره بهره بره. یکی گوید که از بام جهانم، دیگر گوید که ختلان است مکانم. مرا پرسن اگر خواهم چنین گفت که من یک تاجیک زبانم. زنده باشید با امید دیدار نیکتون، با امید نور بخشی به تاجیکستان عزیز، برای دوست داشتن این سرزمین. خدا حافظ.